دمك بلوچستاني انو چار شمبينا دي سينز دا دسمبر سال 2020 سي بلوچستان ٹوڈیان انو نا علاقہ یا حوالہ تکنما میزبان الیاس بلوچ حاضرے کی چٹی پاکستان نا فوج فوج کشی کرے او بھازا بندگا تی دزگیر کرے او کان کو دو کلا پتاور تربتا کوئٹ لانگ مارچ سریاب روڈا ریلی کا شنگا او جامعہ بلوچستان نا مورگان دھرنا تسور لس بیلا او غامرو کا چھنا دا وقت اس کا فاش متنے کوئٹہ سبزل روڈنا علاقہ تی اسے اراسے تی یہ سرخا ہراتی ہشت بندہ ہوشنگا تھپی مس پنجگور گیج سکن نہ رہیں گو کا نئی بلوچ پریس کانفرنس آن درشان کرے نور کے فورسز آتا پلوان اوفتا زی حاصلہ پھنگنا الزام بے بنیادے شاہ نورانیا ہنو کا ظاہری ناتا بس چپی مسک ہراٹی اسے چھناس خس شانز چھپی مسور بلوچستان ضلع تحصیل تمپٹی سہ شمبے نا دے کے فوج بھلو کچھ سے علاقہ ٹی آپریشن نہ بنائے کرے وقت اس کے بارے دا وقتا اوک بھازا بندگا تے لٹ کٹ کنگان گوٹ لا پتہ کرے نور کے ہرا تے ٹی بیر مسٹنا پنک مونا بسنو کے او تے مبارک دین محمد نامار اسماعیل داد کریم نامار او عثمان آصف نا پنر چائے سنو اور واہم ایلو تا پنتا پٹ پول پر جائے بلوچستان دار حکومت کوئٹہ ٹی سریاب روڈا تربتان کوئٹ غار سنگو کا لانگ مار چنا بشخلو کا مخلوق ریلی کا شار او جامع بلوچستان مونگا دھرنا تے سور اوک پالیر کے اے وقت اس کا جبری لاپتہ بندگا تے فاش کننگ تنے عدالتا حترنگ تنے او تا جالی مقابلے ٹی خسفنگ نا سلسلے بند کتنو او تا مچی بر جا سلوئے لس بیل خاص کے لی برادری نا موززینا کا ستینا بیان سیٹی پارے نور ارادے مونٹ بیل گدور نا حدان سندان لانگ بروک او زمیداری کرو کا کھریم بچنا پانز سال نا چھناس سنم پینیو علاقہ نا وڈیرا اوگا کرینے کہ اوکان گورو نا ہچو دس سفق وقت اس کے دا مخلوق ہرا وقت پولیس دا نا پھاش کرننگ نا خواست کرے تو پولیس او تے بھی ہر تے سور کے اوک دا بار وٹ ہیت کپ کپس او سوشل میڈیا ٹی ہم پس اگر ہنار تو او تے دزگیر کرننگو او تا خلاف کاروائی کرور او خواست کرے نور کے اگر مسے دیٹی او تا بندگ پھاش مطب تو اوک سختو گھام ہر فنگا بے بس مرور